اے بھائی کھوہ گڑنا پئے۔ کھوہ گڑدا کیویں پئے، اس توں بعد کتنا محنت تھئی ہوسی، کتنا بندے مزدوری کم کیتی ہوسی۔ السلام علیکم دوستو، میں محمد عامر تے تساں ݙیہدے پیو میݙا یوٹیوب چینل سرائیکی انٹرٹینمنٹ۔ دوستو، اڄ اساں ڳئے کھڑے ہیں ݙاݙے سراب دی کھوئی، جیڑھا ساݙے نال ہک جا ہے اتھاں۔ تہاکوں اساں ݙکھلیندے ہیں کہ پراݨے زمانے دے وچ کھوہ بݨدا کیویں ہئی تے جیڑھا نا چلدا کیویں ہئی تے او پاݨی کیویں ݙیندا ہئی۔ اے میݙے بھائی ہن، اے کھوہ چلیندے پئن، تہاݙے سامݨے تہاکوں ݙکھیندے ہیں کہ کھوہ کم کیویں کریندے۔ اے بھائی کھوہ گڑنا پئے، کھوہ گڑدا کیویں پئے، اس توں بعد پاݨی آندا کیویں پئے۔ اے وی ہک کاریگری ہے، سائنس ہے، پراݨی سائنس جیڑھی ساݙے بزرگ استعمال کریندے ہن۔ تے اس توں بعد جیڑھا نا، رمضان بھائی، تساں تعارف کرویسو تھوڑا ایں کھوہ دے بارے کہ اینکوں بݨاوݨ دا کیا اسٹیمیٹ ہے؟ اچھا، ساکوں ٻیا پتہ کائنی، اے جیڑھی دیوار ݙیہدے پیو نا، اے جیڑھی او کسی بݨی پئی نالا، ہاں۔ اے 2010 دے وچ بݨایا وی ہن، لہٰذا تہاکوں ثبوت ݙے وی سڳدے ہیں، اے ݙیکھو، 16/7/2010۔ ٹھیک ہے۔ پورا پتہ کائنی، کیونکہ اے لڳسی وݙیاں کنے پتہ، ہاں، وݙیاں کنے۔ کیویں بݨایا ڳئے، کیا نظام آ، کیا پروٹوکول آ ایندا۔ اساں انہیں کوں آہدے ہیں پروٹوکول، دیہاتی ماحول وچ پروٹوکول۔ پتہ ہے وݙیاں کیا بݨائے تے کیویں سوچے، کتنا محنت تھئی ہوسی، کتنا بندے مزدوری کم کیتی ہوسی۔ لڳدے ہن تاں کہ جنہاں نے بݨے۔ وچ نہیں پیݨا لالا، اگر ݙیکھݨ والا ہوسی تے او سبسکرائب وی کر گھنسی۔ نصیب تو چنڳا ہی کرنا ہے۔ تھوڑا جیہا ولا گیڑیاں۔ نہ کر۔ پاݨی دے پیوݨ والے۔ اے پاݨی آندا پئے تے بھائی ہوݨی پاݨی پیندے وی پئن، مظہر بھائی۔ اے وݙا شفا والا پاݨی ہے بھائی جان۔ ہاں، تے اتھوں دے جیڑھے لوگ ہن نا، او اے وی آہدن، اگر کہیں دے جسم دے اتے ملا ہووے یا کوئی خارش وغیرہ ہووے، اتھاں آ کے دھاں گھنے تے دھاں گھنے تے اوکوں شفا ضرور تھیسی۔ یار، نہ بھائی، یار، کرو۔ لالا، سبسکرائب کر گھنو یار۔